سنعصبها في رأس إيهاب ونخرج منها حسينيين إن شاء الله. إذن مع مسك الختام وختامها، نعم هنالك طلبات على أهل الشام محمد العاجيبي، هنالك طلبات عن قصيدة أم البنين تخاطب السيدة زينب لإيهاب لنهاد الخيقاني، هنالك طلبات لاعتلاء المنصة للحبيب الغالي لؤي القرعاوي، هنالك طلبات مني لأن أكون بخدمتكم أكثر، ولكن الوقت كالسيف. سنلتقيكم في 40 إن شاء الله. مسك الختام وختامها مسك. إيهاب المالكي مرة أخرى، أستودعكم الله على أمل اللقاء بكم في محافل حسينية أخرى. صلوا على محمد وعلى محمد. السلام عليكم ورحمة الله وبركاته. أولا وآخرا كل زملائي هم مسك ختام، يعني كل الحاضرين من زملاء الشعراء هم مسك للختام، كلهم روحا لتلبية طلبكم، لكن أعتقد الوقت داهم الجميع والكل على سفر. أنا خادم صغير وقفت، أنا خادم وقفت كثيرا. المسألة تحتاج إنصات، يعني إنصاتكم هو أجمل هدية. وقفت كثيرا متأملا بتاريخ سيدي ومولاي الإمام الحسن سلام الله عليه، هذا التاريخ المعرض للكثير من الاقتطاع بسبب سياسات الحكم آنذاك ومراقبة المؤرخين ومداهمة رجالات الأمن وتغيير أسمائهم وتحركهم بالأسماء الحركية. فتراه ترى تاريخ سيدي ومولاي الإمام الحسن في أمهات الكتب التي تصل إلى 1000 صفحة، تراه صفحة واحدة ونصف أو ما يقارب ذلك. أنا يا الحسن ما ردت أكتب أفكار تتشابه مثل كل اللي سمعته. أنا يا الحسن ما ردت أكتب أفكار تتشابه مثل كل اللي سمعته. أنا يا الحسن ما ردت أكتب أفكار تتشابه مثل كل اللي سمعته. إذا قلت لك كريم إيش غيرت بيك؟ شنو الشيء الجديد بهاي جبته؟ جدك يحكي بعزوبيته جبريل، جدك يحكي بعزوبيته جبريل. إذا مولاي أكيد إيش تطلع أنت؟ بمضيفك ما طرق واحد على الباب، لأن بابك أساسا ما طبقته. أظن لو بابك يعطل له خطار مثل حيدر بجفك شاقلعته. كريم وما أشك بهاي وياك. أظن لو بابك يعطل له خطار مثل حيدر بجفك شاقلعته. كريم وما أشك بهاي وياك، الكرم منك أخذ هالة شهرته. ولكن ليش سيفك قلة مذكور؟ أكاد أن أرد أقول لك ما لمحته، ولكن ليش سيفك قلة مذكور؟ أكاد أن أرد أقول لك ما لمحته. حكيت بالنهروان بسيفك رقاب وسويت ابن ملجم من ضربته. أكو سر بعدم تسليط الأضواء عليك وما وصل كل اللي فعلته. كل القرار التاريخي يروي مضمون الحسن فشلت ثورته. ثورة بدون جرة سيف معقول؟ وانت ابن اللي يحلفون بيمنته. هذا اللي ما كتب عن سيفك يجوز ذاك الوقت شارد من شهرته. مسالم بس بمعنى رفعة أخلاق، مو معناها سيفك ما رفعته. عطر الورد من تتنفسه الناس يوصلهم دفاعا عن وردته. حاشاك انكسار الجيش يثنيك، جدك قاتل واحد بمرته. ذا الفقار غير بيتكم كان ذاك تحلف الجن بضربته. مخطط جعده هسه قبالي مكشوف وتوضح الدافع واكتشفته. مخطط جعده هسه قبالي مكشوف وتوضح الدافع واكتشفته. خافوا لا تعاصر طف الحسين وبعد فوق ابو فاضل تطلع انت. الضاربه جديد، الضاربه وطايح تحت جدمك اكيد. هذا معذور ان بغض وان ما بغض. الضاربه وطايح تحت جدمك اكيد، هذا معذور، ان بغض وان ما بغض، قطعة انفاس اصابع ذي الفقار. انت عالي وهو كان بمنخفض، ايش تعتقد مولاي؟ شو يسولف عليك لو تركته ومن تحت سيفك نهض؟ ما يأثر بيه، ما يأثر بيه، لا والله محال. انت حبك عن ظهر قلب انحفظ، انا احبك وانت عس حتى من ابوي بعتمة الذرع عايش وحبك ومض. الضاربة وطايح تحت جدمك اكيد، هذا معذور ان بغض وان ما بغض، قطعة انفاس اصابع ذي الفقار. انت عالي وكان بمنخفض، ايش تعتقد مولاي؟ شو يسولف عليك لو تركته ومن تحت سيفك نهض؟ ما يأثر بيه، لا والله محال. انت حبك عن ظهر قلبي انحفظ، انا احبك وانت عز حتى من ابوي بعتمة الذر عايش وحبك ومض. العشق مر بي ظرف ما عنده شوق، ومن هواك الساكن بروح اقترض. انا شارط عن نفس الا انت بيه، وكون اموت بحبك من المفترض. هيك اموت وحبك اسباب الوفاة، هاي والله يا علي يريد لها حظ. انا شارط عن نفس الا انت بيه، وكون اموت بحبك من المفترض. هيك اموت وحبك اسباب الوفاة، هاي والله يا علي يريد لها حظ. من تجي تخلصني من منكر بديك، قابل يقول لك علي شلك غرض. من تجي تخلصني من منكر بديك، قابل يقول لك علي شلك غرض. حبك اثمر من زرعته بروحي روحه، وبي ترهيت على دقات النبض. روحي من الضجه بخرها بهواك، تصفن والقى الصراع اللي بيها فض. اجمع انجازاتك القاهن حياته، القى شمسك خلت الليل تعض. انت يا ثورة ندى اللي يقراك اكيد يلمح ايد الهمشك لما انقبض. ما فهمت اسرار عطر احساس ديك، جفن الايتام على ريحتهن غمض. وما طردت لك الطين ولقاك راكع ومن ايدك الخاتم نهض. اش ما يطفونك جمر تبزغ نهار، اش ما يخنقون اسمك الموت اعترض. الحسبوا بالقوة يتحاصر ضواك، اقبال عين سباعهم سيفك عرض. اشتركوا بنفس النتيجة القاتلوك، من ضربتك بالنزال الكل ركض وراح لك فدوة ابن وده. قصة صار عود جاك مصمم وعود انتفض، ومرحبا اتوقعك ما الاحتلاه، جوز شافك جاي وضغط انخفض. يا امل روحي اللي لقيت احلامي بيه، يا امل روحي، يا امل روحي، انت يا ثورة ندى اللي يقراك اكيد يلمح ايد الهمشك لما انقبض. ما فهمت اسرار عطر احساس ديك، جفن الايتام على ريحتهم غمض. وما طردت تلقى الطين ولقاك راكعوا من ايدك الخاتم نهض. اش ما يطفونك جمر تبزغ نهار، اش ما يخنقون اسمك الموت اعترض. الحسبوا بالقوه يتحاصر ضواك، قبال عين سباعهم سيفك عرض. اشتركوا بنفس النتيجه القاتلوك، من ضربتك بالنزال الكل ركض وراح لك فدوه ابن ود. وقصه صار عود جاك مصمم وعود انتفض، ومرحبا اتوقعك ما الاحتلى، جوز شافك جاي ضغطا انخفض. يا امل روحي اللي لقيت احلامي بيه، يا العقد حبك على ارواح انعرض. قلبي وقع لك عهد لا رجع فيه، وردت اشوفه يوقع لغيرك رفض. السلام عليكم ورحمه الله.